راديو إيرنا عزوز سلامتنا تقبلوا أبستفل عليكم رعات عالم كوينكم نمدبات راديو إيرنا التكتاتلو زخبركم سمعتنا نايلومي ربع تشعة مسكرم كل تشحن إسران فنوري دي إيرنا كموترو بزينا يجمر فلما أرستاتو كابو الشبا كهدم زفتنا إيرتراوي مكينة رقيت مويتو أب صومال بمتقعتي الشباب حد أمريكا وتهدر قوسيلو قبت اندو سودانن أب قداي نايل زتين راديو إيرنا ناتا دمت إيرتراويان علتاو زينا أب إيطاليا زوا سيسيليا أب حدا حتى تعوباس تتحزل هنسا أبو الشبات تحزوز نبرا إيرتراوي كهدم أبفتنلو بمكينات رقيت هيوت 5 حلفة مع كنا زينا إيطاليا حبيران إسراز خونو حتى التعقبة بربعة مسكرم كاب تتحيزو ملوز نبارو هنسا دحر مهدامهم اتي أب كل إسرع عمد سركب إيرتراوي وقحتا مكاين بنهري أبزحن ببالو ترقا دحر متاوي تقجيو بنهري اتحنبب زنبرت مكينة نتي إيرتراو حتى تعقبة تقتلن كلا نزعبون زنبارو 3 أبالات بوليس دما أقسيلا إيرتراويان نزركبوم حتى التعقبة كاب كورونا فيروس نتسا مخانوم كساب زرقاقت أب حدا هنسا تجقاجيقوم بزي مجو كونتات سلازنبرو كاب تستتحزلو هنسا كهادمو كم زفتنو اتن معكنا الزينا يملكتا 16 شخابتوم سوسيليانا أبستبهالي حدا هنسا زركبو كل 237 حتى التعقبة كورونا فيروس كم استرخبوميو تبتصابات زتأكز مرح مكينا بزعبات حدا قام تسرايك قبرلو أب كايداتي الله كاب ليبيا استبقسو أما إتحت التعقبة أما كلاي بحري دحر مدحنهم دحر حيالو معالتاتن صوموناتن نابلن بيدوسا إيطاليا كتصقعو يفقدو مقانتلو مس كورونا فيروس ستحاحيزو زقبرو اللو مزلو نايو الشبا مسرح قنا زي مجو مخانو يمارو الشباب أب صومال عسكرو قبل على زركب سراويت أمريكا بزكايدو متقعتي حدو تهدر كم زقوسلا سراويت أمريكا إز أفريقا أفليتو اتي ازي اب زرغحو مغلطي اتي اب دباو صومال استفصمه متقعتي تفنجارز صعنت مكينا بمصوادن بناي مورتار دبدابنيو تخايدو امريكا اب سليا سلطنان بوليس رحيتاتن زدهبه استا 600 بزح زلو سراويت اب صومال وافيرا خمزلايو زغلات الشباب اب كلتي سراويت امريكا عسكرولو زركب كوابيت الصومال تدغاغام فتنه كايد صنيحيو اتمس القاعده 5 حبره زفلطش براو قجله زحلف سمون مراحيو بسنكنا يطعنا صقم كم زقيره مغلاصو يذكر بمنستر حرشان هابتماين محمد عبد العزيز مرح العلواي لوخ منقست قبطي اب قداي نايلن زباو صلواتاتون بزملكت نمزراب تمالو سولس شمونتن حسه نابدو السودان اتيو اتي منستر مس دوب السوداناو مزنقو ماناوا بيتر غاتكوت بمرخاب بزيكاتي اب قداي نايل زلو حيالو زعباتات اب حرشه قبر بزعبا زخيل متحجازون كم استمايت تحبيرو مس إثيوبيا أمر رأكت بتصح زي كالت قبطي اب لعلت هاجر تصاطن مفتقر مس غرابتا صعق دبلوماسيا وركباتيا تكايد زخبركم سمعتنا زينا ابستفتيمولو راديو إيرنا ناتا دمت إيرتراويان داقماي سلامتنا تقبلوا كبرات سمعتنا كابز قتيلو بعوت أرقاي زدالو أفريقيا أب سومونزيو كأربالكم سنة مكتل راديو إيرنا ناتا دمت إيرتراويان رواندا بول كاغامي والكاملاخدو ويس رأزلو مرحي رواندا شد الشميازيا شحن 1994 بريزيدنت جوفنال هابريامانا لعلواي أزازي سراويتن كالوت سبسلطانن قبيلة هتوت عينات قعز نبرت هيليكوبتر بحيلتا تسيب استتوكوسة تونجافي تاري مواضيقا كاتيلو RTLM استبالت راديو على توتسي دودعاتهم علام دما نهتو خطمتو سلازخونه كيصنتونا قديمنا نقتلهم توتسي قتللوهم زبل بروباغندا اخزركح جميرا أيتنحن أمونغو هوتن توتسن عليتاو قجت جميرو اتقجت بفلاي بوغن هوتو كجمرن كالو أبالات قبيلة هوتو كارانغو زمون بملعال نزرخبو أبال قبيلة توتسي ولون نستومن مقربومن كمون نتمتصادق تدق عليتهم هوتو قتل جميروم بسنك تقجت أوشت مئت معالتات لعلي شمون تميت الشح أبالات قبيلة توتسن قالت دناقز توتون تقاتلهم بزدما أبتهاجر زسكحكح جملاو هلكيت تفتيمو أب جزيت هلكيت أب زكايدلو زنبر أوان أستاد حدا شحن 368 كاب عاليتات توتسن هوتون استحاوسو رواندوان هوتل دميل كولين أبستبهالة هوتل بمعقاب كاب تجاملاو هلكيت كدحنو خيلهم
እዞም ሰባት ኣብቲ ሆቴል ተዓቂቦም ንኽድሕኑ ዓብ እጃም ዘበርከተ ፖል ሩሴሰባጂና ዝተባህለ ማናጀር ናይቲ ሆቴል ዝነበረዩ ፖል ሩሴሰባጂና በቦኡ ሁቱ በዲኡ ድማ ቱትሲ ብምንባሩ ካብ ዓሌት ሁቱ ዝቁፀር ነይሩ በዓልቲ ቤቱ ድማ ካብ ዓሌት ቱትሲ ብምንባራ ደቁ ከም ሕውስዋስ ዘርኢ ይቁፀሩ ነይሮም ጃምላው ህልቂት ምስ ጀመረ ድማ ሰበይቱን ደቁን ካብ መቕዘፍቲ ንምድሓን ተጓዩ ሒዝዎም ኣብታ ከም ማናጀር ኮይኑ ዝሰርሓላ ዝነበረ በዓል 4 ኮኸብ ሆቴል ወሲድዎም ሆቴል ደሚል ኮሊን ዲፕሎማሰኛታትን ሰራሕተኛታትን ውድብ ሕብራት ሃገራት ዝእንገዱላ ሆቴል ብምንባራ ብዕጡቃት ሁቱ ኣይድፈርንያ ብዝብል እምነት እቶም ሰባት ናብታ ሆቴል ብምኻድ ተዓቂቦም እንተኾነ ዕጡቃት ሁቱ ነቶም ኣብቲ ሆቴል ተዓቂቦም ዝነበሩ ሰባት ንምቕታል ብተደጋጋሚ ናብታ ሆቴል ከኣትዉ ከም ዝፈተኑን እንተኾነ ማናጀር ፖል ሩሴሰባጂና ነቶም ዕጡቃት ገንዘብ ብምኽፋል መግብን መስተን ብምቕራብን ካልእን ይጥብሮም ከም ዝነበረን ናብቲ ሆቴል ከኣትዉ ብዝገበሮ ፃዕሪ ድማ እቶም 1268 ሰባት ከም ዝደሓኑ ይግለጽ ብድሕሪ እዚ ኣብዚ ሕጂ እዋን ፕሬዚደንት ሩዋንዳ ብዘሎ ፖል ካጋሜ ዝምራሕ ሰራዊት ግንባር ሓርበኛታት ንርእሰ ከተማ ኪጋልን መላእ ሩዋንዳን ድሕሪ ምቁፅፃሩ እቲ ጃምላዊ ህልቂት ክዛዘም እንከሎ እቶም ኣብታ ሆቴል ተዓቂቦም ዝነበሩ መጀመርታ ናብ ታንዛንያ ተሰዲዶም ኩነታት ሃገሮም ምስ ተረጋግአ ድማ ተመሊሶም ፖል ሩሴሰባጂና ኣብ ሩዋንዳ ን2 ዓመታት ጥራይ ድሕሪ ምጽናሕ ንህይወተይ ዝፈታተን ምፍርሓትን ተሃዲዳትን ይመፀንሎ ብዝብል ምኽኒት ምስ በዓልቲ ቤቱን 3 ደቁን ኣብ ሃገረ ቤልጅም ዕቁባ ብምሕታት ኣብታ ሃገርን ሕብራት መንግስታት ኣሜሪካን ክነብር ጸኒሖ ብመሪሕነት ፕሬዚደንት ፖል ካጋሜ ሕጉስ ብዘይምንባሩ ድማ ነቲ ፕሬዚደንትን ዝመርሖ መንግስትን ብቓልዕ ክነቕፎ ጸኒሖ ድሒሩ ፖል ሩሴሰባጂና ነቶም ኣብታ ሆቴል ተዓቂቦም ዝነበሩ ሰባት ንምድሓን ብዝገበሮ ጻዕርን ዝወሰዶ ንነፍሱ ኣብ ሓደጋ ዘእቱ ተወፋይነትን ብሓያሎ ኣድናቆት ክረክብ እንከሎ ፕሬዚደንት ሕብራት መንግስታት ኣሜሪካ ነበር ጆርጅ ቡሽ ናይ ኣሜሪካ ዝለዓለ ሽልማት ፕሬዚደንታዊ ናይ ናጽነት መዳልያ ክሽልሞ እንከሎ ካልኦት 7 ናይ ሰብኣዊ መሰላት ጉጅለታት ዩኒቨርሲታትን ኢንስቲትዩታትን ድማ ተመሳሳሊ መዳልያታት ሸሊመንኦ ኣብ 2004 ታሪኽን ጅግንነትን ፖል ሩሴሰባጂናን ኣብቲ ሆቴል ዝነበረ ኩነታትን እትገልጽ ህቡብ ተዋስኣይ ዶንቸድል ዝዓየላ ሆቴል ሩዋንዳ ዝተሰመየት ፊልም ተሰሪሓ ብዓለም ለኻዊ ደረጃ ሓያል ተቐባልነት ክትረክብ እንከላ ንዝተፈላለዩ ሽልማት ድማ ተሓፀያ እዚ ኩሉ ሓሊፉ ሃንደበት ዝሓለፈ ሰሙን 31 ነሓሰ ፖል ሩሴሰባጂና ኣብ ርእሰ ከተማ ኪጋሊ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ክብል ቤት ጽሕፈት መርመራ ሩዋንዳ ብመንገዲ ትዊተር ድሕሪ ምሕባሩ መዛረቢ ማዕከናት ዜና ዓለም ኮይኑሎ ብመሰረት ሓበሬታ ፖል ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተወሉ ምኽንያት ምስ ግብረ ሽበራዊ ንጥፈታት ዝተሓሓዝ ከም ዝኾነን ንምንቅስቃስ ሰልፊ ዲሞክራሲያዊ ለውጢ ሩዋንዳ ዝበሃል ብመንግስቲ ሩዋንዳ ከም ግብረ ሽበራዊ ዝቁፀር ጉጅለ ከም ዝመስረተን ከም ዝምውልን ክኽሰስ እንከሎ ናብ ፍርዲ ክቐርብ ምዃኑ ተገሊጹ እንተኾነ ፖል ሩሴሰባጂና ነቲ ኣብ ልዕሊኡ ዝተመስረተ ክሲ ሙሉእ ብሙሉእ ነፂግወሎ ፖል ሩሴሰባጂና ብኸመይ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተወ ዛጊት ኣይተሓበረን ዘሎ ገለ ተንተንቲ ግን ተቃዋምን ነቃፍን ፕሬዚደንት ፖል ካጋሜ ብምንባሩ ካብ ዱባይ ብመንግስቲ ሩዋንዳ ከም ዝተጨወየ ይሕብሩሎ ነዚ ምዝምልከት ሰበስልጣን ሕቡራት ኢማራት ዓረብ ኣብ ዝሃበዎ መግለጺ ንሱ ቅድሚ ሰሙን ኣቢሉ ብናይ ህዝቢ መጓዓዝያ ካብ ኣሜሪካ ናብ ዱባይ ከም ዝኣተወ ካብ ዱባይ ድማ ናይ ግሊ ነፋሪት ገይሩ ከም ዝወፅእ ክገልጹ እንከለው ብኸመይ ናብ ሩዋንዳ ከም ዝተወስደ ኣፍልጦ ከም ዘይብሎም ሓቢሮም ፕሬዚደንት ሩዋንዳ ፖል ካጋሜ ሃገሩ ሩዋንዳ ካብ ዓዘቕቲ ጃምላዊ ህልቂት ወፂኣ ኣብ ሓፂር ግዜ ናይ ምዕባለ ጎደና ክትሕንበብ ሓያል ጻዕሪ ካብ ዘካየዱ መራሕቲ እዩ እንተኾነ ንሱ ዝነቕፍዎ ኣብ ፕሬዚደንታዊ ምርጫ ኣንጻሩ ንዝወዳደሩ ኣባላት ተቃዋሚ ሰልፍን ጋዜጠኛታትን ኣብ ምቕያድ ድሕራ ይብልን እዩ በዚ ድማ ሓያሉ ሰባት ብዘመዝገቦ ናይ ምዕባለ ኸይዲ ከድንቕዎ እንከለው ካልኦት ድማ ንሱ ጥራይ ኣብ ስልጣን ክጸንሕ ዝደሊ ብዘይካይ ካልእ ብቑዑ ሰብ የለን ኢሉ ዝሓስብ ንተቐናቐንቱ ዘይምሕር ውልቀ መላኺ ክብሉ ይገልጽዎ ቅድሚ ናብ ነቐፌታ ምድሃብና እወታዊ ጎድኒ ፕሬዚደንት ፖል ካጋሜ ምስ ንርኢ ሩዋንዳ ካብ ጃምላዊ ህልቂት ወፂኣ ናብ ምዕባለ ክትግስግስ ዝኽኣለት ብመሪሕነቱ ዝተኣመመ ራእይ 2020 ዝተሰመየ ናይ ምዕባለ ውጥን ሮድማፕ ብምትግባራን ኣብ መንጎ ኣህዛብ ናይ ሓድነትን ዕርቅን መስርሕ ብምስልሳላን እዩ ፕሬዚደንት ፖል ካጋሜ ህዝቢ ሩዋንዳ ብሁቱን ቱትስን ተባሂሉ ምምቕቃል ዓሌት ተሪፉ ብሓባር ሩዋንዳውያን ብዝብል ስም ከም ዝፅውዑ ብምግባር ፍልልያ ወጊዱ ኣብ 1990ታት ብሕማቕ ዜና ቅትለት ጥሜት ውግእን ወረ ውግእን እትልለን ረድኤት ክግበረላ ብማሕበራት ግብረሰናይ ምውዕውዓት ዝግበረላ ዝነበረ ሩዋንዳ
لومي بأنصارو بقطبا بلصيغا ኣብታ ሃገር ወፍሪ ክካየድን ዘመዝገበቶ ቁጠባዊ መቀይሮ ብዝንዳን ፊናንሳዊ ትካላትን ማዕከናት ዜናን ተተኪእሎ ኣብዚ ሕጂ እዋን ብሱታፌ ደቂ ኣንስትዮ ኣብ ፖለቲካን ብስሕወና ብር ደቂ ኣንስትዮ ኣብ ባይቶ ኣብ ኣፍሪቃ ጥራይ ዘይኮነ ኣብ መላእ ዓለም ኣብ ቀዳማይት ስራዕ ሩዋንዳ ኣብ ኣፍሪቃ ከም ዝተሰርሐ ዘእንፍት ብሜድ ኢን ኣፍሪቃ እተሰነየ ናይ መጀመርታ ፍርያት ሞባይል ኣብ ኣፍሪቃ ማራፎን መገጣጠምን መሰንዕን መኪና ቮልክስዋገን ዝተተኽለላን ሓያሎ ፊናንሳውያን ትካላት ዝተኸፍቱላን ካልእ ሓያሎ ወፍርታት ዝካየደላ ዘሎን ሃገር ኮይናላ ገለ ካብቲ 44 ነጥቢ ዝሓዘለ ናይ ምዕባለ ውጥን ምምስራት ብቑዕ መሪሕነት ምምሕያሽ ኣገልግሎት ትምህርትን ጥዕናን ምትብባዕ ናይ ግሊ ኩባንያታት ምምዕባል ትሕተ ቅርፂ ምምዕባል ብፍልጠት ዝተሃንፀ ቁጠባን መጓዓዝያን ካልእን የጠቃልል በቲ ውጥን ንኣብነት 80% ህዝቢ ሓረስታይ ብምዃኑ ከተማታትን ዓድታትን ብፅርግያታት ከም ዝረኸባ ገይሮ ኣውፈርቲ ኣብ ቤት ጽሕፈታት ከጋጥሞም ዝኽእል ዕንቅፋት መስርሕ ቤት ጽሕፈታት ቢሮክራሲ ብምጉዳል ንወፍሪ ምቹእ ኩነታት ፈጢሮ ሓደ ካብ 3 ካብ ህዝቢ ኤሌክትሪክ ከም ዝረክብ ገይሮ ኣብ መንጎ ጀንደር ዝነበረ ፍልልይ ጾታ ብምጽባብ ማዕርነት ተረጋጊጾ በዝን ካልእን ልዕሊ 1 ሚልዮን ህዝቢ ካብ ድኽነት ከም ዝገላገሉ ተገይሩ ፕሬዚደንት ፖል ካጋመ ዝንቀፈሉ ኣሉታዊ ጎኑ ድማ ጃምላዊ ህልቂት 1994 ከም መፈራርሒ ብምጥቃም ዝቃወሞን ዝነቕፎን ኣብ ፕሬዚደንታዊ ምርጫ ኣንጻሩ ንዝወዳደሩ ኣባላት ተቃውሞ ሰልፍን ጋዜጠኛታትን ኣብ መንጎ ህዝቢ ጽልእ ሳዊሮም ሃገር ዳግማይ ናብ ጃምላዊ ህልቂት ክመልስዋዮም ብምባል ከኣስሮም ጸኒሑ ናይዚ ኣብነት ኣብ 2017 ኣብ ዝተኻየደ ፕሬዚደንታዊ ምርጫ ዲያና ሪዋጋራ ዝተባህለት ጓል 37 ዓመት መንእሰይ ኣንጻሩ ኣብ ምርጫ ንኽትሳተፍ ምውዕዋዕ ጀሚራ እንተኾነ ኮሚሽን ምርጫ ብቕዕቲ ኣይኮንክን ኢሉ ከኣልያን ከሎ ድሒራ ድማ ኣብ መንጎ ህዝቢ ጽልእ ሳዊርክ ብዝብል ክሲ ተኣሲራ ንልዕሊ 1 ዓመት ድማ ብዘይ ፍርዳዊ መስርሕ ኣማሒሩ ጸኒሓ ቅዋም ሩዋንዳ ሓደ ፕሬዚደንት 2 ግዜ ንናይ 7 ዓመት ክመርሕ ጥራይ ዘፍቅድ ነይሩ እንተኾነ ኣብ 2015 ቅዋም ዝቕይር ንድፊ ብምቕራብ ብባይቶ ጸዲቑሉ ኣብ ስልጣን ከም ዝጸንሕ ገይሩ ብመሰረት ዝተቐየረ ቅዋም ድማ ካጋመ ክሳብ 2034 ኣብ ስልጣን ክጸንሕ ከኽእለዩ ነዚ ዝነቐፉ ጋዜጠኛታት ድማ ኣብ ትሕቲ ቀይዲዮም ዝኣትዉ ብሓፈሻ ክርአን ከሎ ህዝቢ ሩዋንዳ ብፍላይቲ ኣብ ውሽጢ ዓዲ ዝነብር ንፕሬዚደንት ካጋመ ዝድግፎ ዝመስል ሓያሎ ሩዋንዳውያን ግን ካብ ሃገሮም ምስ ዝወፁ ኣብ ልዕሊ ፕሬዚደንቶም ዘሎ ኣረኣያ ይቕየርዩ እዚ ድማ እቲ ፕሬዚደንትን ዝመርሖ መንግስትን ኣብ ቁጠባዊ ኣካያይድኡ ዝናኣድ እኳ እንተኾነ ኣብ መዳይ ዲሞክራሲ ግን ኣብ ልዕሊ ህዝቢ ጸቕጢ ከም ዘሎ የርኢ ኣብ መንጎ ሁትን ቱትስን ጀመረ ምፍልያትን ድሒሩ ዝሰዓበ ህልቂትን ከም ኩሉ ታሪክ ኣፍሪቃ ካብ ገዛኢት ሃገር ቤልጅየም ዝጅምር ዝበዝሓ ሃገራት ኣፍሪቃ ብሕብረ ብሄራትን ቋንቋታትን ቀቢላታትን ዝቑማየን ንኣብነት ደቡብ ኣፍሪቃ 11 ቋንቋታት ዩጋንዳ 15 ቋንቋታት ኤርትራ 9 ቋንቋታት ኣለወን ኣብ ሩዋንዳ ዝርከቡ ኣህዛብ ሁቱን ቱትስን ግን ሓደ ዓይነት ቋንቋ ሓደ ዓይነት ባህሊ ዝነበሮምን ንዘመናት ብሰላም ብሓባር ዝነበሩ ህዛብዮም እንተኾነ ኣብ 1919 ካብ ኣብ ቀዳማይ ኩናት ዓለም ቤልጅየም ካብ ጀርመን ተረኪባ ንኡጋንዳ ክትገዛ ጀሚራ ቤልጅየም መግዛእቲ ጅምር ምሰበለት ክትገዝእ ክትዕመላ ኣህዛብ ሁቱን ቱትስን ክትፈላለዮምን ኣብ ወረቐት መንነቶም ዓሌቶም ክትጽሕፈሉን ጀሚራ ጸኒሓ ከምቲ ኩሎም ገዛእቲ ዝገብርዎ ነቶም ብቁፅሪ ዝወሓዱ ቱትሲ ናይ ምምሕዳር ስልጣን ሂባቶም ቱትሲ ጸኒሖም ንናጽነት ሃገሮም ክጽውዑ ጀሚሮም በዚ ዝተቆጣዐት ቤልጅየም ንሁቱ ኣንጻር ቱትሲ ክልዓዓሉ ፕሮፓጋንዳ ክትገብር ጀሚራ ኣይጸንሐትን ኣብ መንጎ ክልቲኡ ኣህዛብ ፍልልይን ዘይምርድኣን እናሃለወ ኣብ 1962 ሩዋንዳ ናጽነታ ተጎናጺፋ ኣብ 1960ታት 85% ካብ ህዝቢ ሩዋንዳ ሁትዮም ነይሮም እንተኾነ ፖለቲካ ሃገር ብቱትሲ ዝተዓብለለይ ነይሩ እዚ ዘይተዋሕጠሎም ሁቱ ዕልዋ መንግስቲ ድሕሪ ምግባሮም መብዛሕትኦም ቱትሲ ናብ ጎራብቲ ሃገራት ብፍላይ ድማ ናብ ኡጋንዳ ከም ዘምርሑ ኮይኖም ቱትስን ሓያሎ ዓመታት ኣብ ስደት ክወዳደቡ ድሕሪ ምጽናሕ ብፖል ካጋመ ዝምራሕ ተቐናቃና ሓይሊ ግንባር ሓርበኛ ሩዋንዳ ብምቋም ኣብ ኩናት ኡጋንዳ ተሳቲፎም ድሕሪዚ ድሕሪ 100 መዓልታት ህልቂት ፖል ካጋመ ሰራዊቱ መሪሑ ንሩዋንዳ ድሕሪ ምቁፅጻሩ ምክትል ፕሬዚደንት ኮይኑ ብምጽናሕ
ፕሬዚደንት ነበር ፖስቱር ቢዚሙንጉ ብፍቃዱ ካብ ስልጣኑ ድሕሪ ምእላዩ ብዘይ ምርጫ ኣብ 2000 ፕሬዚደንት ሃገር ኮይኑ إذاعة إيرنا الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناصا دمص إيرتراويان سعود عرب كوفيد-19 أمخانيا أفريقاوያን ኣብ ገሃነባዊ ማሕዩር ተሳቂ سعود عرب حنت خاب زهبتما هجرات علم أفريقيان سدتنيات عند متحللفتي ويملابلت كورونا فيروس كوفيد-19 يوم بزبل مخنيت أب تحت قيدي أتي خمزلا أبريطانيا مدبرة غازيتا ساندي تيليغراف حبيرة إتا مع كنزينا بزرخبتو كاوش تثبيت مأسرتي بموبايل استسألة جبت مسرت أفريقيان سدتنيات بزي أقول مقبن ماين نتسهنو أبزي تحلوة أقول عين مدري أبزي بلو خفلتات تجاقاقيقوم كموتو تغديفوم كم زلو كفلت تخايلو سعود عرب مو كلمه اتونن هاجر ابلع لمخانا اتوم اسرات ام مسحلي كونديشن زيبلو كفلتات كچقاقون كلو بحمام قربت يسقايو خم زلو معالتاوي كلت تبانن حانت غماماين يوهابو بمخانم بحمامن بتميتن يموتو خم زلو تغليصو اتوم اسرات بتوسخي سبات كموتو من كلو بحلو تتوسيدوم كم زغحفو اتوم حلوت اسرات بغرماش كم زهرمو حيالو كابتم اسرات نفس قتلت يكايدو خمزلو ابتناي موبايل فيديون تنقسقس السئلن تنصبارعو مبزحتهم توم اسرات مبرق افريقاوያን كونن كلو اتوم زبسحو دما ኢትዮጵያውያን ኮይኖም ኣብ ቀረባ ግዜ ካብ የመን ናብ ስዑዲ ዝሰገሩዮም ሓደ ካብቶም ኣብ ትሕቲ ቀይዲ ዘለው ን4 ወርሕ ዝተኣስረ ኣበበስ ተባህለ ኢትዮጵያዊ ክኸውን ከሎ ነቲ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ መዓልታዊ ብሁርማች ከም ዝግረፉ كم انسسا كم زرأيو كحبرن كلو جبنهم زتمحايش هيوت نمنداي هاجرهم مقدافهم تراي كنسو كم آرمين كم استحازو قاليتسو موت انت زي رخيبون أسرتم زقدمو هيوتهم زحلفو بتصوتو كسعب مخانو حبيرو سعود عرب أبكل تشحن 19 أستاشدش مليون كاب أفريقان إسيان زمتو أبناي زبيتا وسراح نايقول بات سراحن هنسان كال انتو وفيروم سرحو سراحتنيات نيروما حيالو كابتوم كم ببرق أفريقيا بفلاي دما كاب إثيوبيا زموصو سراحتنيات بزي حقاوي أجباب نبتهاجر زأتو بمخانهم قبل عليهم زقبرات تححزا يسبقاويو نساتهم بجبوت بيلوم كايح بحري ساجيروم أتأمي من حليفهم يوم نابرقهم نمحياش ناب سعود عرب زبطحو كاب استفلاليا كللات إثيوبيا زمتقا دك أنستيو زركبهم عسرتات مؤيت من إسيات علام نسعود عرب بمسقار بأقار قالاف نابس تبهالي كسا 46 ديجري مقوت زلو مريد جبوتي يبتحو كاب جبوتي كاب 300 كساب $500 بمخفال كايح بحر ساجيروم ناب يمن راس الأراح يساقرو كابو ناب عدن دحر دما ناب سعود عرب كساقرو يفتنو ازي أسات 300 كيلومتر زقمت منقدي جنزب هاليوم كخفلو زخالو بمكينا كخفلو زي كالو دما بأقاريوم زكايدو أبتأم جبوتي بتأمئي أب كيح بحرت حيلوم أب مدرباداتات يمنن سعود عربن دما داقماي بتأمئنت ميتن أب منقدنا يزموتو سوات قطري وحدا يكونن حيالو بعتوقات تجأويوم أددا سقاين حوالان قال دما ناب سعود عرب كساقرو أب دوب درارت إتكم زخونو إقلات حيالو خبزوم هيوتهم نممحياش ناب سعود زبقاسو أب منقدوم كحقزوم زخيل جنزب زي حزو بمخانهم أب منقدوم أزي وزح شجر كم زقاتمهم قالون ندحريت نهاجروم كملسون تدليو زي حقزوم أكلا يرخبونيوم بسانكو دما أب يمن تقرقيروم زترفون كساب لمينوم كبولعو زقدادون حيالو من إسياتهلو زوم بخمزي قدمو ستتقسى أقباب ناب سعود عربن كترن سقودو وحدات عوتاتون بزي حقاوي أقباب نبقاتن زأتو بمخانهم انت تتحيزوم ناب هاجروم يمسترزو أب إثيوبيا أب كل تشحن 19 تراي لعلي 1 مليون إثيوبياوان بحقاون زي حقاون أقباب كاب هاجروم وطيقوم ناب كالوت هاجرات كم زخدو علم لخاوي ودب إيميغريشن IOM يقلت مبزحتهم كابتوم كاب إثيوبيا زوطو زيغاتات بسنكي أب هاجروم زلو شغلت ألبونتن قطباوي تأجمن تدريخهم سرحن من داي كاب هاجروم زوطو خمزخانو تسبساب تودب بتوسخي يحبر أب سعود عرب إماراتن قطرن زقمطو بفلاي زي حقاوين سرحتنياتات أب قصالي ناب هاجروم ناي مملاس سقات كم زركبو أب يمنون أشحت إثيوبياوያን أب مونغو خينات تقرقيروم كم زلو تقليصو بفلاي كورونا فيروس كوفيد-19 مسمطه سعودن إمارات عربن أشحت إثيوبياوያን ناب هاجروم مليسنين
زحلف ورحي كلتين هاجرات إثيوبياوያን كورونا فيروس قلعتهم بزبل مخنيت أستاد 5,000 بناي ጽዕነት نفاريت ናብ ሃገሮም ኣባሪረንን ኢትዮጵያ ብቁጠባዊ መዳይ ሓንቲ ካብተን ብፍጥነት ከዓብያት ዝጸንሐት ሃገራት ኣፍሪቃ እኳ እንትኾነት ኣስታት 107 ሚሊዮን ህዝባ ካብ ድኽነት ከተውፅኦ ሓያል ስራሕን ጸጥታዊ ምርግኣን ከድልያዮ إذاعة الرنا الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناصا دمص إيرتراويان توسخي ኣብ ግብፂ ዝርከብ ፒራሚዳት ወይ ከዓ 4 ስሉስ ኩርናዓዊ ገጻት ዘለዎ ሃረም ካብ 3000 ቅድሚ ልደተ ክርስቶስ ሒዞም ብነገስታት ፈርዖን ይህነጹ ነይሮም እቶም ፒራሚዳት ባስከላስከላ ቅርጺ ብዓበይቲ እማን ተለጋጊቦም ዝተሃንጹ ኮይኖም ንመቃብር ወይ ጋህሲ ፈርዖናውያን እዮም ዝጠቕሙ ነይሮም ኣብዚ ሕጂ እዋን ተበፂሑ ዘሎ ምህንድስና ምስ ናይ ቅድሚ 3000 ዓመታት ፒራሚዳት ክነጻጸር እንከሎ ፈርዖናውያን ብኸመይ ሃኒጾሞ ነቲ ዝተደራረበ ግዙፍ ኣእማን ብኸመይ ሓፈቢሎም ኣብ ርእሲ ርእሲ ኸደይቦ ኽኢሎም በይናይ ስነ ፍልጠታዊ ብቕዓት ሙሉእነት ዘለዎ ስራሕ ክሰርሑ ኽኢሎም ኣካታዕ ጉዳዩ ነቲ ፒራሚዳት ዝኸውን ምህነፅ ኣእማን ካብ ናይ ግብፂ ቀይሕ ባሕሪ ካነላት ብምኹዓት ብፈለግ ኒል ከም ዘሰጋገርዎ እኳ እንተተረጋገፀ እቲ ካልእ ሕቶታት ግን ካብ ግምታት ሓሊፉ ዛጊት ብንጹር ኣይተመለሰን ኣብ ዝሓለፈ ቅንያት ኣብ ደቡብ ኣፍሪቃ ዝተወልደ ወናኒ ፋብሪካ ኤሌክትሮኒካዊ መኪና ተስላን ናይ ህዋ መንኮርኮርን ስፔስ ኤክስ ቢሊዮነር ኤሎን ማስክ እቲ ፒራሚዳት ኣብ ምድሪ ዝነብሩ ሰባት ዘይኮነ ብኻብ ካልእ ዓለማት ዝመፁ ፍጡራት እዮም ተሃኒፁ ብምባሉ መዛረቢ ማዕክናት ዜና ብፍላይ ድማ ትዊተር ኮይኑ ቀንዩ መሃንዲስ ናይ ኢንዱስትሪ ነዳፋይ ናይ ሓድሽ ነገር መሃዛይን ዝኾነ ኢሎን ማስክ ፈርዖናውያን ኣብ ግዜኦም ነቲ ኣማን ከገዓዕዙን ኣብ ርእሲ ብምድራብ ድማ ዓበይቲ ህንፃታት ክሃንፁ ዘኽእሎም ማሽነሪታት ይኹን ምህንድስናዊ ብቕዓት ከም ዘይነበሮም እቲ ፒራሚዳት ሓገዝ ካብ ካልእ ዓለም ዝመፁ ፍጡራት ክሃለዎ ከም ዘይተርፍ እዩ ገሊጹ ነይሩ መንግስቲ ግብፂ ብርኢቶ ኢሎን ማስክ ሕጉስ ኣይኮነን ሚኒስተር ዓለም ለኻዊ ምትሕጋዝ ተሃገር ራንያ ኣልማሻት ኣብ ዝገበረቶ ትዊት ማስክ ናብ ግብፂ ክበጽሕን ነቲ ፒራሚዳት ብዓይኑ ብምርኣይ ጥንታውያን ግብፃውያን ከም ዝሃነጽዎ ከረጋግጽ ዓዲማቶላ هذه إذاعة الرنا هنا إذاعة الرنا الدولية زخبركم تختاتلتنا نلوم تداليو زنبرة حفشاوي مدبات راديو إيرنا بقوانقا تقرينيا أفستفتيمو الله راديو إيرنا